الله الرحمن الرحیم قال وی الله ابدا کوشی مناد دی زینا جميعا طولا بعضکم بعض استاسنا لبعض اند پر بعضو عدون دشمنان دی فهم آیاتی انکم کچر تراغ استاسو تا منی طرف زمانا هدن هدایت فمن اتبع هدایا چاچ تابداری اکڑا دے ہدایت زما فلا یذل ولا یشقا نب خطا کیگی ولا یشقا او نب بدبخت شیب قیامت کے ومن اعرض عن ذکری او چاچ مخواڑو دیات زمانا فإن له معیشتا ضنکا یقینا ویبدل را جوان تنگ ونحشره یوم القیامت اعما او پورته به کودل را پرز د قیامت باندې ړوند قال وای بده ربي ورب زما لما حشرتني اعما ولی پورته کتا مال ړوند وقد كنت بصيرا او تاکی سرا ومزلیدن کے قال او یلا کذالک دکرنگی اتت کا آیاتنا رات لکڑیو تا آیاتن زمنگا فنسیتها نو ارکڑو تا دی لرا فترکتها پری خودیو تا دی لرا وکذالک اليوم تنسا او دارنگی ننرز منگا ہرکتا لرا وکذالک او دارنگی نجزی بلور کو منگا منا چالرا اصرفا جزیاتے کڑوی ولم یؤمن بی آیات ربی او ایمان نروڑی پایاتونو در اخفل بانی ولا عذاب الاخرتی او خامخ عذاب داخرت اشد سخت وابقا او باقی دے